আয়াতুল কুরসি পারেন? যদি আয়াতুল কুরসি বলতে পারেন আপনারা 100 টাকা পুরস্কার দিব। বলেন আয়াতুল কুরসি। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم। মাশাআল্লাহ, আপনি তো অনেক